با سلام به کاربران بین‌نهایت عزیز رادیو آزادی و همه اونهایی که این لحظه ها ما رو در آزادیویدیو کانال رادیو آزادی تماشا دارن. ساعت به وقت پراگ قرارگاه دفتر رادیو آزادی 10 هست و من همه شما رو تشکر میگم که ما رو تماشا میکنید و در چند دقیقه دیگر برایتون خبرهای روز رو میگم و البته یادتون نرود که 3 ساعت بعد برنامه خبری داریم با گزارش‌های دیگر، گزارش‌های مهم تاجیکستان و جهان و امیدوارم که همه شما از آن رو چون همیشه در برنامه همراه خواهیم داشت. مقامات رسمی میگویند در نتیجه سیل در ناحیه خراسان یک نفر به هلاکت رسیده، چندین منزل ساکنان آسیب دیده است. نمایندگان کمیته حالتهای فوق‌العاده گفتند که حادثه شام 14 می یعنی دیروز رخ داد. امیده یوسفی سخنگوی کمیته امروز در صحبت با رادیو آزادی گفت هلاک شده یک ساکن 55 ساله جماعت هلالی ناحیه خراسان میباشد. مقامات درباره شخصیت او و چگونه هلاک شدنش توضیح نمیدهند. به گفته مسئولین ده خانه در حادثه دیروزه نیز آسیب دیده است. به قول مقامات حجم ضرر حساب کرده خواهد شد. کمیته حالتهای فوق‌العاده میگوید شب گذشته در چند منطقه دیگری تاجیکستان از جمله وحدت نیز سیلخیزی به قید گرفته شده است. دلیل عبدالله سخنگوی نمایندگی شرکت ایرس مسئول روی ماشینگردی دوشنبه چنوخ هم گفت روز گذشته در 10 موضع این روز سیلفرایی رخ داده است. خوب بینندگان عزیز در برنامه خبری ما را همراهی کنید. درباره ضرر سیلخیزی های دیروز و امروز در برنامه خبری گزارش مفصل خواهیم داشت. 20 نفر دختران بیمارستان استقلال در شهر دوشنبه که مریضان کووید 19 را معالجه می‌کردند خود بیمار و بستری شدند. دختران و همشیره‌های شفقت شکایت دارند که لباس و اشیاءهای محافظتی نمی‌رسد و جان آنها در خطر است. چندی از کارمندان بیمارستان استقلال و قریه بالا در شهر دوشنبه که عین زمان بزرگترین مرکزهای معالجه بیماران در کشور به حساب می‌روند با ارسال پیام‌ها به رادیو آزادی از کمبود لباس و اشیاءهای محافظتی خصوصاً کمبودی رسپیراتورها، نقاب‌های ویژه برای حمایت دختران شکوه کردند. از جمله یک همصحبت رادیو آزادی گفت از شبکه‌های اجتماعی می‌بیند و می‌خواند که جامعه شهروندی، خیرخواهان، کشور و سازمان‌های خارجی داروار و لباس و اشیاءهای حمایوی کمک می‌کنند. اما نمیدونیم آنها کجا میشوند. از خیرخواهان میخواهیم که اگر لباس آوردنی باشند مستقیم به دست ما رسانند، به دست ماموریت دهند تا به ما برسانند. ابراز داشت او. مسئولین وزارت تندرستی و حفظ اجتماعی در نوبت خود میگویند تا حد امکان دختران را با لباس و اشیاءهای محافظتی تامین میکنند. در عین زمان در صورت حساب مخصوص حکومت تاجیکستان اید به جلوگیری از پنشوی کووید 19 میلیون ها سومانی جمع شده است. خبرگزاری خاور می نویسد طبق معلومات آخرین در صورت حساب استاد جمهوری 9 میلیون و 100 هزار سومانی و بیش از 35 هزار دلار وارد کرده است. به قول منبع مبلغ مذکور برای خریداری تجهیزات، مواد طبی و فراهم آوردن امکانات مساعد برای معالجه بیماران گرفتار بیماری‌های سیریاتی از جمله کرونا ویروس یا خود کووید 19 استفاده می شود. باید گفت استاد مذکور 18 مارت امسال تأسیس یافته است. در این بین جمهوری چین برای پیشگیری از سیریابی ساکنان تاجیکستان به کووید 19 کمک بشردوستانه تقدیم کرده است. یاری مذکور از 13 نامگوی تجهیزات و لوازمات طبی عبارت بوده. مبلغ عمومیش بیش از 2 میلیون یوان یا خود معادل به 2 میلیون و 700 هزار سومانی را تشکیل می‌دهد. همچنین دیروز معاون وزیر تندرستی تاجیکستان شادیخان جمشید مسئله فعالیت تلفن‌های باوری مرکزهای سلامتی پایتخت را بررسی کرده است. او گفته است که باید مسئولین تلفن‌های باوری مرکزهای سلامتی متخصصان تعیین کرده شوند که توانند به مراجعت کنندگان توصیه‌های درست و دقیق بدهند. شهروندان نیز می‌توانند در حالت پیدا شدن نشانه‌های سیریاتی کرونا ویروس به طبیبان عائلوی و مرکز سلامتی محلی خود زنگ بزنند. به گفته وزارت تندرستی با مقصد سری وقت قبول نمودن مراجعت شهروندان و فوراً رسانیدن یاری اولین طبی در نزد مرکزهای سلامتی شهر دوشنبه تلفن‌های باوری تشکیل شدند که شبانه روزی فعال می‌باشند. همچنین برای سری وقت پیدا نمودن گرفتاران کووید 19 و به تبابت فرا گرفتن آنها تلفن‌های باوری با رقم‌های 511 و 311 عمل می‌کند.
рӯзи панҷшанбе низомиёни русия иттилоъ доданд ки афсарону сарбозони дивизияи 201 русия мустақар дар тоҷикистон дар азмоишгоҳи самбулӣ тамрини иктишофии душман ба воситаи ҳавопаймои бидуни сарнишинро баргузор намудааст. дар ин тамрини якрӯза 500 низомӣ ва 100 адад техникаи ҳарбӣ аз ҷумла ҳавопаймои бидуни сарнишин ё худ дронҳои ҳорланд ва илеронро истифода бурданд. тибқи дастур ҳавопаймоҳои бидуни сарнишин хеле наздик ба замин парвоз намуда мавзеъҳои душманро ташхис мекарданд то ин ки тӯбхона ин мавқеъҳои душмани хаёлиро мавриди оташи дақиқ қарор бидиҳанд. пойгоҳи низомии русия дар тоҷикистон бузургтарин истеҳкоми низомии русия дар берун аз қаламравии ин кишвар мебошад. низомиёни рус дар шаҳрҳои душанбе ва бухтар мустақаранд. пойгоҳ бо танкҳои Т-72, мошинҳои зирепӯши БТР, низоми оташи град, гвоздика ва актасия М мусаллаҳ мебошад. бар пояи созиши ҳукумати тоҷикистон бо русия аз соли 2012 низомиёни рус имкон доранд ки то соли 2042 дар тоҷикистон боқӣ монанд. тӯли ин солҳо борҳо афсару сарбозони русия ба ҷиноятҳо дар муқобили мардуми осоиштаи тоҷикистон роҳ доданд, вале бар асоси созиш тоҷикистон ҳақ надорад ин сарбозонро тибқи қонунгузории ин кишвар ба додгоҳ бикашад. баъзе сарбозони ин пойгоҳ баъди содир кардани чанд ҷинояти вазмин ба русия интиқол ёфта сарнавишташон маълум нест. кумитаи ҳолатҳои фавқулода аз як садамаи пурқурбонӣ хабар медиҳад. кумита мегӯяд дирӯз дар шоҳрои душанбе хуҷандчаноқ мошини тамғаи опел вектора ки аз ҷониби азимов умарқул сокини деҳаи гулистони ноҳияи зафаробод идора мешуд ба мошини тамғаи опел караван ронандааш сокини деҳаи басмандаи ҷамоати деҳоти ваҳдати ноҳияи деваштич бархӯрда сабабгори марги 3 тан шудааст. 5 мусофири ин ду мошин бо ҷароҳатҳои гуногун дар беморхонаи марказии ноҳияи спитамин бистарӣ гардиданд. кумитаи ҳолатҳои фавқулода аз ронандагон хоҳиш мекунад ҳангоми сафар талош намоянд қоидаҳои бехатариро риоя кунанд, суръати ҳаракатро боло набаранд ва ҷони худу ҷони ҳамсафаронашонро дар хатар нагузоранд. ва бинандагони азиз, ин чанд хабари тозае буд ки хостам бозам барои шумо бигӯям ва ташаккур мегӯям ки то ин дақиқа моро тамошо кардед. таври дар боло гуфтам баъд аз 3 соат дигар бозам шуморо мунтазир хоҳем буд дар пахши мустақими барномаи хабарӣ ки акнун 10 дақиқа то чанд муддат идома хоҳад кард. бо мо биёед ва рӯзи бобарор дошта бошед.